بۇ كىم تاماق ئەكەلدى دېسىنە؟ بۇ تاماق ئەكەلمە بۇندىن كېيىن دېمىدىم مەن ساڭا؟ بۇ كۈندە بۇ يەرگە تاماق كۆتۈرۈپ كېلىۋەرسەڭ، ماڭا خەق نېمە دەيدۇ مېنى؟ 20 كوي پۇلغا چىدىماي، ھەر كۈنى ئۆيدىن تاماق يەيدىكەن دېمەمدە؟ ئاز سىرتتىكىلەرنىڭ كۆڭلىنى خۇش قىلىمەن دېگۈچە، ئاۋۋال بېرىپ ئايالىڭىزنىڭ كۆڭلىنى خۇش قىلىڭ. ما ئەر كىشىنىڭ بەختى سىرتتىن ئەمەس، بەلكى ئائىلىسىدىن كېلىدۇ. قىزىڭىز، ئايالىڭىز ئۆزىنى سىزنىڭ يۆلىنىدىغان تۈۋرۈكىمىز باركەن، تېغىمىز باركەن دەپ بىلسۇن. ياخشىمۇسىز؟ ياخشىمۇ؟ قۇددۇس، ماۋۇ چۈشلۈك تامىقىڭىزنى ئەكەلدىم، يەۋېلىڭ. بۇ كىم تاماق ئەكەلدى دېسىنە؟ بۇ تاماق ئەكەلمە بۇندىن كېيىن دېمىدىم مەن ساڭا؟ بۇ كۈندە بۇ يەرگە تاماق كۆتۈرۈپ كېلىۋەرسەڭ، ماڭا خەق نېمە دەيدۇ مېنى؟ 20 كوي پۇلغا چىدىماي، ھەر كۈنى ئۆيدىن تاماق يەيدىكەن دېمەمدە؟ لېكىن بۇ ئۆي تامىقىدىكەن، يەنە ئوخشىمايدۇ. بۇ تالانىڭمۇ ئاشخانىنىڭ تامىقىدىن ياخشى-دە، ئىشەنچلىك ھەم. ئۇنىڭ ئۈستىگە مەن ئاتابۇلاقنىڭ زىغىر زاغۇن مېيىنى ئېتىپ ئەكەلدىم. شۇنداق ئوخشىغانتى، ئىسسىقىدا يەۋېلىڭ. ھە، بۇ ئىش ئوتۇلدىكى ئاشخانىدىمۇ ئېتىدۇ، شۇ مايدىن ماڭا پەش قىلىپ بەرمىسەڭمۇ. ھە، بۇ جىننىڭ قەستى شاپتۇلدا دەپ مېنى پايلىغىلى كەلگەن ستايىللىق. ھەي، بۇ سىزنىڭ نېمە دېگىنىڭىز؟ ئايالىڭىز ما ئىسسىقلاردا ئىسسىپ پىشىپ بىر قاچا تاماقنى كۆتۈرۈپ كەلسە، ئۇنىڭغا مۇشۇنداق مۇئامىلە قىلامسىز؟ ھە، بۇ كىم بىر تاماق ئەكەلسۇن دەپتۇ بۇنى؟ ھە، بۇ ئاچ قالدىممۇ مەن بۇ يەردە؟ ماڭا، ماڭا ئەپ كەتە، ماڭا تامىقىڭنى. بولدى ئۇكام، سىز كۆڭلىڭىزنى يېرىم قىلماڭ، سىز قايتقاچ تۇرۇڭ، ئۇنىڭ ئۆزۈم تەربىيە قىلاي. سىزگە. توختاڭ ھە. مۇشۇ ئاي مۇشۇ كۈنلەردىچۇ قاراڭ، كوچىدىكى لال مېشىتلارمۇ توقلۇقتىن ئاپلاپ سوزۇلۇپ ياتىدۇ. بۇ ھېچقانداق ئادەمنىڭ ئاچ قالغان يېرى يوق. ئايالىڭىز بىر قاچا تاماقنى ئەكېلىپ، شۇ سىزنى بىرەر قېتىم كۆرگۈزۈش يۈزىسىدىن كەلگەنمۇ بۇ يەرگە قاچان؟ ۋاي ۋاي، بولدى قىلىڭ ھە. بۇ كۆرگۈسى كېلىدىغان ئادەم ھەر كۈنى بارغۇ مەن ئۆيدە. بۇ قانغۇچە كۆرۈۋالمامدۇ كەچتە بارغاندا؟ مېنى پايلىغىلى كەلدى، بىلمەمدىم مەن ئۇنى. ۋاي، ئارزۇ. ھە؟ ۋاي، شەھەرگە كەلدىڭىزما؟ مەن بىكار، مەنچۇ بىر سائەتقە ئىشلەم سىزنى ئالغىلى چىقاي. ساقلاپ تۇرۇڭ، ھە؟ ماقۇل، ماقۇل، خوش. توختاڭ، ھە. سىزچۇ قاراڭ، ئاز سىرتتىكىلەرنىڭ كۆڭلىنى خۇش قىلىمەن دېگۈچە، ئاۋۋال بېرىپ ئايالىڭىزنىڭ كۆڭلىنى خۇش قىلىڭ. ما ئەر كىشىنىڭ بەختى سىرتتىن ئەمەس، بەلكى ئائىلىسىدىن كېلىدۇ. قىزىڭىز، ئايالىڭىز ئۆزىنى سىزنىڭ يۆلىنىدىغان تۈۋرۈكىمىز باركەن، تېغىمىز باركەن دەپ بىلسۇن. ئايالنىڭ كىشىنىڭ كۆڭلى شۇنچىلىك نازۇك. ئايال كىشى بارغۇ شۇنچىلىك ئاجىز. شۇڭا ئۇنى كۆز قارىچۇقىڭىزنى ئاسرىغاندەك ئاسراڭ. ئۇنىڭغا يار يۆلەك بولۇڭ، ئۇنىڭغا كۆيۈنۈڭ. يىغلىسا، كۆڭلى يېرىم بولسا، ئۇنىڭغا تەسەللى بېرىڭ. شۇندىلا ئايالىڭىز ئۆزىنى ما دۇنيادىكى ئەڭ بەختلىك ئىنسانكەنمەن دەپ ھېس قىلسۇن. ما دۇنيادىچۇ ئايال ماغانسېرى رەزىللىشىپ كېتىدىغان بىر نەرسە بار بىلەمسىز؟ ئۇچۇ قاراڭ، ما ئايال كىشى دەپ ئاتالغان ناتىۋانلارنىڭ كۆڭلى. كەچۈرۈڭ، ھە. مەن خاتا قىپتىم. چۈشتىن كېيىن سىزگە رۇخسەت بېرەي. ئاۋۋال ئۆيىڭىزگە بېرىپ، ئايالىڭىزنىڭ كۆڭلىنى خۇش قىلىڭ. ئانىڭدىن كېيىن بېرىپ ساۋاقدىشىڭىز بىلەن كۆرۈشۈڭ. ماقۇل. ئەمما تاماقنى؟ مەن ئۆي تاماق يېمىگىلى نەچچە كۈن بولغان. ما تاماقنى مەن يەۋېتەي. ھە، بەرىبىر سىز ساۋاقدىشىڭىز بىلەن كۆرۈشىسىز ئەمەسمۇ؟ ۋاي، ئەجەب ئوخشاپتۇ. قارىغاندا بار بىزنىڭكى ئاتابۇلاق زاغرا مېيىدا ئەتكەن تاماققا ئوخشىمامدۇ؟ قاراشتىلا چىقىپ تۇرىدۇ تاماقنىڭ ئوخشىغانلىقى. ھە، راست، توختاپ تۇرۇڭ، ھە. ما ئاتابۇلاقنىڭ زاراڭزىنى بىلەن ئاتابۇلاقنىڭ زىغىر زاغرا مېيى. مانا ئۆيىڭىزگە ئەكېتىڭ، ئايالىڭىز سىزگە ئوخشىتىپ تاماق ئېتىپ بەرسۇن يەنە. ماقۇل، رەھمەت سىزگە.